ئەسسالامۇئەلەيكۇم. مەن ئالدىنقى قېتىملىق پروگراممىدا شائىر تاھىر تالىپ بىلەن روزا سائىتنىڭ ئۆيلىنىۋال ناملىق مۇشائىرىسىنى ھۇزۇرۇڭلارغا سۇنغانىدىم. ئەمدى شائىر تاھىر تالىپنىڭ ئۆيلەندىم ناملىق شېئىرى ھۇزۇرۇڭلاردا بولسۇن. ئۆيلەندىم. تاھىر تالىپ. ئەجدادلىرىم كۆرمىگەن بىگانىغا ئۆيلەندىم. ۋەتىنى يوق، يۇرتى يوق سەرسانىغا ئۆيلەندىم. ساۋاب ئىزدەپ ئەمەس ھېچ، گۇناھىمنى تەن ئېلىپ، نىكاھ تىلەپ كەلگەن بىر دىۋانىغا ئۆيلەندىم. كەڭ جاھاننىڭ بۇرجىكى قوشنا ئۆيدۇر ئۇنىڭغا، يەر شارىنىڭ ھەمراھى شەيتانىغا ئۆيلەندىم. مىجەز خۇلقى ئاجايىپ، كۈندە مىڭ رەت ئۆزگىرەر، كۈندە باشقا چۈش كۆرەر ئەپسانىغا ئۆيلەندىم. بەكمۇ سۆزمەن جاھاندا بىلمەيدىغان گېپى يوق، بايمەن شۇڭا ئەڭ كاتتا سۆزكانىغا ئۆيلەندىم. پىلىموتتەك ئاغزى بار، ئۇپرىمايدۇ، تالمايدۇ، راست گەپ دېگەن ئەسلا يوق، يالغانىغا ئۆيلەندىم. يالماۋۇزدۇر تەلئەتى، زۇلمەت ياغار ئەپتىدىن، خۇشاللىقتىن ئەسەر يوق، زىندانىغا ئۆيلەندىم. جاپا، خورلۇق، نومۇسلار ئۇنىڭ ئۈچۈن ھېچنېمە، پۇل-مال ئۈچۈن جان بېرەر مەردانىغا ئۆيلەندىم. پۇت-قوللىرى كالامپاي، گۈلزارىمنى چەيلىدى، كېپىنىنى يەيدىغان ۋەيرانىغا ئۆيلەندىم. تاس قالىدۇ ھەتتاكى يەپ قويغىلى مېنى ھەم، داخىر كالۋا تويماسنىڭ خۇمدانىغا ئۆيلەندىم. ۋەدىلىرى چىرايلىق، سانى قۇمدەك، يۇلتۇزدەك، لېكىن دىلى قۇندۇزدەك قاپقانىغا ئۆيلەندىم. لېكىن ئەمىن بولۇڭلار، گۆركارىمەن جۇپتۇمنىڭ، ئۆزۈم ئەمەس بىر يالقۇن پەرۋانىغا ئۆيلەندىم. 2008-يىل 23-، 24-فېۋرال، قەشقەر.